ਵਦਾ ਕਰਦਾ ਹੈ ਪਿਉਦਿਆਂ ਜੁਮਲਾ ਤਾਂ ਸ਼ਾਮ ਹੀ ਕਾਫੀ ਹੈ ਕਾਤਲ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਸੈਦ ਸਵਾਲ ਦਿਲ ਦੁੱਖ ਮੰਜੇ ਨਰਾਜ਼ ਨਾ ਹੋਇਆ ਮਾਫੀ ਜਵੇ ਸੈਦਾ ਦਾ ਮੇਰੀਆਂ ਫੁੱਫੀਆਂ ਨੂੰ ਕਿਉਂ ਘੇਨ ਆਇਆ ਇਨ ਜਸ ਮਾਹੌਲ ਵਿਚਾਲੇ سيدادا كوجي شرام كرا مستورا دين كولي اوه سار دين مين صدق كي بنا موكرا كوجي شرام كرا مستورا دين كولي اوه سار دين ایڈی لمبی منزل کربلا تو شام تو جو چھڑی ہائے کیتی ہے سوکھیاں آئیں جیڑے اٹھ ملے آئیں انہوں تے پلان کوئی نہ او سادات وڑیاں ڈاڑیاں دے ہاتھ رج ہویا کسے مقام تے علی دی دی نہیں آکھیا میں تسیاں میں نو پانی دے ہو میں بکھیاں میں نو کھانا دے ہو ہر جات آدری ہے مسلمانوں میں غادی دی بھینا میں المال دی بھینا میں علی دی دیا کچھ نہ منگ دی میں نو چادر دے ہو میں صدقے جاواں کیا بات ہے جدا بار میں لکھ وری آکھاں بی بی آدی رہی ہے میں وڈی پردہ دار بدماش لوگ میں غادی دی بھیڑا جدا حوصلہ میرا بچہ حوصلہ جدا شام دے نجس ماحول چ میری مرشدادی دا پہلا قدم آیا نا تیر راش ودے آئے بھیڑ ودی ہے پتھران دی اتنی بارش ہوئیے میری سین یتیمن نالا کے دیوار دا آسرا لے زمین تے جھڑ پئیے بی بیا دیا مسلمانو حیاء کرو منو برکر دیو میں علی دی دیا دعا منگی کرو شالا کہیں ماں نال پتر کہہ دینو سجا ٹر دے پیو دی سانگ تل آواز آن دیا بابا میرا عبرادہ کٹھو ہے بابا بابا کی کار سجاد سوالی ہے امام دیا وان دیا سجاد بازار دا محولے میری آنکھ نہیں کھل دی منگنا کیا چانا جرے جوان بیٹھے ہو جدہ بار بار امام کیا کہ منگنا کیا چانا ہے غیرہ دا مریض زمین تے جھن پہ آئے پیو دی سانگ دا رٹھانے سیدہ دا چاہ بھیڑ کو آنکھ بازار وچوں ایوے گزر ونجے سر ننگے مار پتر ویسیاں تینڈے قاتل تون وال وال چادر آکو ہائے حسین